الف سین میم زیر اسم، کاف سین میم زیر قسم، جیم سین میم زیر جسم، عین لام میم زیر علم، الف رے دال زیر ارد، گاف رے دال زیر گرد، شین رے کاف زیر شرک، جیم لام دال زیر جلد، صاد رے فے زیر صرف، زال کاف رے زیر ذکر، ہے نون دال زیر ہند، میم شین کاف پیش مشک، میم فے تے پیش مفت، چے سین تے پیش چست، خے لام دال پیش خلد، ہے سین نون پیش حسن، شین کاف رے پیش شکر، جیم رے میم پیش جرم، بے رے دال پیش برد، خے رے دال پیش خرد، میم رے غین پیش مرغ، صاد بے ہے پیش صبح، خے شین کاف پیش خشک، کاف نون دال پیش کند، کاف فے لام پیش قفل۔ شکریہ۔